እንጽልና አሳባትና በቀድም እግዚአብሔር ጠርኒፍና እግዚአብሔር አሉ በህይወትና ከለእፍ በተዘይ ሐልፍ ዘላለማዊ ቃሉ ጌሩ እግዚአብሔር ከዛረበና እግዚአብሔር ሐንሳ ተዛረበ አነ ድማ ክልተ ጊዜ ሰማዕኹዎ ተባሂሉ ተጻሒፈሎሞ እግዚአብሔር ከዛረበና ከለው ከነቅልበሉ ህይወት ዝህብ ቃሉ አባና ህይወት ክገብር ንምስል ወድ ኢየሱስ ክርስቶስ ከምስለና ናብትናይ ሰማይ ፍቃድ ናብት ዘለዓለማዊ ምክረ አምላክ ድማ ቃል እግዚአብሔር ከእትወና መንፈስ ቅዱስ ናዓደምናዮ ከተዛረበን ጎይታ አደለለሁን በሏ አሌሉያ Thank you, Lord. ካበዝበታት ከምጻኩም ካብ ኩል ሀገራት ከአኻኻ ኸበኩም ናብ ሀገርኩም ክመልሶኩም እየ ጽሪማይ ከነጽገልኩም እየሞ ኽትጸሪኢኹም ካብ ኩል ርኽሰትኩምን ካብ ኩሎም ጣዓታትኩምን ተጽሬኩም እየ ዓድሽ ልቢ ድማ ኽህበኩም عدش منفس كا كحضر لكم ناي امن لبي كاب سغاكم كوص ناي سغا لبي كبكم ني منفسي عوشتكم كحضر بتعزازي كمالالسكم فردي كحلوكم ان كغبركم ني ابتا نبوتاتكم ذهبكوا هاجر كتنبرو ازبخا خدكونينيكم انا وين املاك كهونوكمي تاب كل رخصتكم كاخنا غفكم ناخلي خصوعن كبزحوني دحرزون طميت اي كمصالكمن ايه دحرز اما اخل حزبتات ጸርፊ ጥሜት ከይትጾሩስ ፍሮኦመን ፍሪያት ግራትን ከብዙሄ ሽዑ ንትኡኩይ መገድታትኩምን ንትዘይሰናይ ተግባራትኩምን ክትዝክሩ ብሰራ ኣበሳኹምን ጽያፍኩምን ከዓ ንርእስኹም ክትፍንፍን ይኹም ኣቱም ቤት እስራኤል እዝም እንታኻትኩም ኢለ ከምዘይ ገብሮ ኣባኻትኩም ይፈለት ብሰር መገድታትኩም ሕፈሩን ነውሩን ይብል እግዚኣብሔር ኣምላኽ እግዚኣብሔር ኣምላኽ ከምዚ ይብል ኣሎ በታ ኣነ ንዓኻትኩም ካብ ኩሉ ኣበሳኹም ዘንጽሃላ መዓልቲ ንተን ከተማታት ሰብ ከም ዝነብረለን እቲ ዑናታት ከዓ ከም ዝስራሕ ክገብሮ እዩ እታ ዝባደመት ምድሪ ኣብ ክንዲ እቲ ኣብ ቅድሚ ዓይኒ ኩሎም ሓለፍቲ መገዲ ባዲማቶ ዝነበረት ክትሕረስ እያ ሽዑ ከዓ
زابديما زنبرت مدري كم جنت ايدن كونت اتن زبادمان زعنوان زفرسان كتماتات دما التعردا سب زنبرلن كونا تبهالي اتوم اب كبابيهم زترفو حزبتات كا انا اغزيابهر نتزفرسي كم زسرحو نتزبرسون كم زتخلقو كفلطيوم انا اغزيابهر تزاري بالخو كغبرو دما اي ادوس اغزيابهر ابونا دغيمنا نمسكنا كالونا تمسكن زعدل ز سلا ذهب كاننا አብ ቀድመህ ለውና ካህን ከወን ለተቆደሰ ሽም ከእግዚአብሔር ክንጽዋ ታባኻድማ እተዘዳለኻልና ዘበለ ሁሉ ጽቡቅ ነገር ክንቀበል ወአምላክ እዝግዜ ስለዛብ ካናን መስግነካልወና ስለዚህ ቃል ካብ ህይወትና የምጻ አብ ሐሳብ ካን ፍቃድ ካን እትወና አምሮ መስተዋል ልቦና ከተበና ነተዘይ ሐልፍ ዘላለማው ቃልካ ከነቁልበሉ ንዑኽን ግዛ ጎይታ ትረዳአና ንጽልለና በኢየሱስ ክርስቶስ ስም አሜን። ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ከመቀንኒኹም ሽም እግዚአብሔር ካብ ዘላለም ንዘላለም ብሩኽ ይሁን ላተና ሀና አቤት እግዚአብሔር ቋብ ሰላም መጻና አቤቱ ድማ ከነመጽ ከለና እግዚአብሔር ነፍስ ወከፍና ዘዳለዎ ጽቡቅ ነገር አለው አሜን። አምላክ ጽቡቅ ነገር አለው ነምንታይ እግዚአብሔር ናይ ጽቡቅ ነገር አምላክ እዩ። ጻፍ ቅዱስ ከዛረብ ከሎ እግዚአብሔር ሰናይ ይብል ምህረቱ ቁዓ ንዘል ዓለም ይነብር ይብል ስለዚህ ተናምልኹ አምላክ ከምዘ ዘአመሰለ አምላክ ይው በጊዜ ዘይልወጥ በኹነታት ዘይልወጥ ኩሉ ጊዜ ግን አብዝፋኑ ዘሎ አምላክ ይው ንቶም ዝጽውዕዎ ድማይልና ናይ እግዚአብሔር ቃል ሐፍታም ይልና አሜን። ንቶም ዝጽውዕዎ እንታይ ሐፍታም እግዚአብሔር ንዝጽውዕዎ ኩሎም ሲ አፍታሚ ሽሙ ተጸውዒናስ እግዚአብሔር ድማ አፍታሚ ሎሚ ካብ ቃል እግዚአብሔር እንመሃሮ ናይ ምምላድ ጸሎት ዝብል ናይ ምምላድ ጸሎት እዚ ትምርት እዚ ኣብዛ ሓለፈ እዋን ምህረየ ለኹ ሓደ ጊዜ ግን ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብዚ ጊዜ እዚ ድማ ወንፈስ ቅዱስ ነው ከመህር ናው ወሲድን ለው ስለዚህ ነው በተካታታ ለሶሙናት ክንሪኦ ኢና ናይ ምምላድ ጸሎት እንታይ ከም ዝኾነ ካብ ቃል እግዚአብሔር ክንሪኢና ንምንታይ ክንጸል ከለናስ ቃል እግዚአብሔር ሒዝና ክንጸል አሜን። ክትጸልዩ ናባይ ክትመጹ ከለኹምሲ ኢሉ ናይ እግዚአብሔር ቃል ቃላት ውሰዱ ይብል በቃል አዘር 40 ቃላት ሒስኩም ምጹ ይብል ስለዚህ ንእግዚአብሔር ክንመጽ ከለና ናብኡ ቃላት ሒዝና ክንመጽ ቃሉ ሒዝና ክንመጽ በቃሉ ጌርና ክንጽልይ ይሁን እግዚአብሔር ቃል ዝምህረና ናይ ምምላድ ጸሎት ምምላድ ማለት እንታይ ማለት ከም ዝኾነ መጀመሪያ ክንሪኤና ምምላድ ማለት አመንጎ ክልተ ነገራት ደዊልካ ንክልቲኦም ምርኻብ ማለት እዩ። ክልቲኦም አመንጎኦም መፈራረዲ ነገር እንተልዩም አብቲ ናቶም ጋግ ደው ክትብል ከለኻ ምምላድ ይባሃል። ስለዚ እቲ ምምላድ ዝብል ቃል እቲ ሓሳባቱ እንታይ እዩ እንድሕር ኢልና አመንጎ ክልተ ነገራት ደዊል ካን ክልቲኦም ምርኻብ ማለት እዚ በኋላ አዘር 40
Amongo Ziabirin Amongo Seven Konka Amachel Dawilka Nigziabirin Nisabin Katarrahubum Kalaha ምምላድ ይባል ስለዚህ ናይ ምምላድ አይነት ጸሎት እተቀዳማይ ትርጉሙ ቀለል በዝበለ እዚ ጸሎት ከባል ከሎ ሐፈሻዊ ስእልዩ ዘርኤና ጸሎት ከባል ከሎ ሲ ሐፈሻዊ ስእሊ ዘርኤና ነበር ብዙህ አይነታት ጸሎት ይዘሎ ካላ ዘር 40 ስፖርት ከንብል ከለና አደ ሐፈሻዊ ስእሊ ዘርኤና ቆሰ እግር ስፖርቲዩ ባስኬትቦል ስፖርቲዩ ቮሊቦል ስፖርቲዩ ፉትቦል ስፖርቲዩ ቤዝቦል ስፖርቲዩ ጋልፍ ስፖርቲዩ ሁሉ ካለካለ ሁሉን ስፖርቲ ግን ስፖርት ከንብል ከለና አይነታት ዘሐዘ ማለት ጸሎት ከንብል ከለና ድማ ብድብድቡ ይቆናል ብድብድቡ ይቆናል ንጸል ይተባሃይሉ ሲ ጸሎት ሲንታ አይነት ጸሎት ይና መሆን ጸል ታይነት ጸሎት ንጸል እት ንጽልዮ ጸሎት ከማን ከንፈልጦ ግባአና ይጎይታ ኢየሱስ ክርስቶስ ሐደዋን ከምዚ ይልሎ እት ጽልዮ ሀ አይተፈልጡን ኢኾም ይልዋ ስለዚ እት ንጽልዮቋ ጸሎት ስለዝኾነ ጥራይ አይኮናን ከንጽልዮ ዘለና እት ንጽልዮ ነገር ግን እንታይ ጌርና ከንጽል ግባአና ይ ፈሊጥና ፈሊና ከንጽል ከምዘለና ይና እግዚአብሔር ቃል ዝምህረና ስለዚ ናይ ምስጋና ጸሎት አለው ናይ ምህለላ ጸሎት አለው ናይ ምምላድ ጸሎት አለው ናይ ልመና ጸሎት አለው ዝተፋላለይ አይነታት ጸሎት አለው ሎሚ ወያብ ሶምናት እዚ እንሪኦ ግን ናይ ምምላድ ጸሎት ዝብል ስለዚህ ምምላድ ማለት አመንጎ ሁለት ነገራት ደው መባል ይው ኢልናለና አመንጎ ሁለት ኦም ደው ይልካኻ ንኽልት ኦም ስተፋላልየም ዘለው አካላት ምርኻብ ማለት ይው ክልት ኦም ዘፋላልየም ነገር ድማ አለው ማለት ዘሰብን አምላክን ክፋላልየ ሆለው ስቆይለም አይኮንን ዘፋላልየ አብ ክልት ኦም መፋላልይ ወይካ መፋራረድ ነገር ስለዘለውም አመንጎይን አመንጎኹምን ኮይኑ ዝኽልክለኩም ዘሎ ሲብልና እግዚአብሔር ቃል እንታዩ ኃጢአትኩም ይው ይብል ስለዚህ ኃጢአት ከልካል ይው አመንጎ ሰብን አመንጎ እግዚአብሔርን ኮይኑ ምስ እግዚአብሔር ሰብ ከይራኸብ ይኽልክሎ ንዚኦም መፈራረድ ዘለዎም አካላት አብትናቶም ጋግደው ክትብል ከለኻ ምምላድ ይባል ስለዚህ በዝርዝሩ ናተና ይሁን ከይትከለና ተሐሳብ አጽቢቁ ክርዳአና ይሁ ሎሚ እትቀዳም አይነት እንሪኦ ግን ሰብ ዘማልደሉ ይደልዩ ዝብል ሰብሲ ዘማልደሉ ዝጽልየሉ ይደልዩ እትም ምምላድ ንሰብ ዘማልደሉ ይደል ይኽንበልከለና ንሰብ ዝጽልየሉ ዘማልደሉ አመድር ዘለው ሰባትን በር አብ ሰማይ ዘለው ፍጥረታት አይቆን ንሰብ ሲ ዝጽልየሉን ዘማልደሉን አብ ሰባት አመድር ዘለው ኾምኡ ሰባት እም ዳአምበር አብ ሰማይ ዘለው ፍጥረታት አይኮንን ስለዚህ በዛባ መምላድ ክንዛረብ ከለና ሰብ ንሰብ አምድሩ ኾይኑ ዝጽልየሉ በህይወት ከሎ ዝጽልየሉ አይነት ጸሎቲና ንዛረብ ዘለና ኤርሚያስ ትንቢት ኤርሚያስ ማዕራፍ 37 ትንቢት ኤርሚያስ ማዕራፍ 37 ካብ ቁጽሪ 1 ካብ ቁጽሪ 3 ዘሎ ከድና ክንሪኤና ከምዝ ድማ ይብል እቲ ነቦከዳን ጸር ንጉስ ባቢሎን አብ ሀገር ይሁዳ ዘንገሶ ጽድቂያስ ወዲ ዮሲያስ አብ ክንዲ ኢኮንያ ወዲ አቄም ነገሰ
جناخن السن باروتون حزبي اتا هاجرن نتغزي ابيهر بنبي ارمياس جيرو التناغرو قال اي سمعون نغوس ادقياس كا نيوكيل ودي شلما نصفانيا ودي ماسيا اتي كهانن نيغزابير املاخنا لمنلنا كبلوو ناب النبي ارمياس لاخوم ابزبوتا زي كنا ننبب كلنا دك اسرائيل نتي بنبي ارمياس اغزابير زتزاربوم قال ايسمعون يبل እግዚአብሔር ሁሉ ሻ ተዛሪቡ ይውዝገብር አብይ ወትና እግዚአብሔር ከይተዛረበ ወልሐደ ነገር አይገብርኒ ማለት እግዚአብሔር መጀመሪያ ሲ ይዛረበካይ ነቢ ኤርሚያስ ከዛረቦም ከሎ ማን ዮም ዘይሰምዑት ይልና አድሬስ ጌር ወሰለ ስለዘለው ተርኢናዮ ትንጉስ አይሰምዐን ባሮቱ አይሰምዑን ህዝቢ እተሃገር ወን አይሰማን ብል ሰለስተ አካላት ዮም ዘይሰሙ ኤርሚያስ ከዛረብ ከሎ እትንጉስ አይሰማን ምስኡ ዘለው ባሮት አይሰሙን ህዝቢ እተሃገር ብሙሉኡ ህዝብ እተሃገር ድማ አይሰማን ሰዝን እግዚአብሔር ድምጽ ብልጫ አይስዑሩን ሀገር ሙሉኡ ዋላ አንጻር እግዚአብሔር ተተሰለፈሲ እግዚአብሔር በድምጽ በልጫ አይሰዓር በሙላም ያም ዘይሰማው ተቃል ተከነን በወከለና እዚ ዝገር ንጉስ አይሰማን ብላ ባሮቱ ይሰማውን ህዝብ ተሃገር ድማ ሀ በሙላም ሀ አይሰማውን አድማ ዝገበሩ ይመስሉን ንቃል እግዚአብሔር ከይሰማውሲ ዝተመሐሐሉ ይመስሉ ግን ሐደ ነገር ኮይኑ እግዚአብሔር በነቢ ኤርሚያስ ጌሩ ዘተዛረቦ ነገር ሁሉ አባታቶም መጽዩ አብሂወቶም መጽዩ አቤተሰቦም መጽዩ አብደቆም መጽዩ አብሐዳሮም መጽዩ አብከተሞም መጽዩ አብህዝቦም መጽዩ አየናይ እት እግዚአብሔር ዘተዛረቦ ዘበለ ሁሉ መጽዩም አብዛ ሰዓት ዚአ እትንጉስ ባዓሉ ታጌሩ ካህናት ጸውዑ ንቶም ካህናት ሲ ናብ ነቢ ኤርሚያስ ሊእኽዎም ከምዚ ድማ ኤርሚያስ በልዎ ኢልዎም ንእግዚአብሔር ንደልየሉ ሰዓት ክመጽእ መጻዕትኻ ምስ ረኸቦም ሰላሕ ኢሎም ጸሎት ኣፍሶሲ ንእግዚአብሔር አምላክና ለምንልና ኽብልዎ ናብ ነቢ ኤርሚያስ ሀ ታይገበረም ለአኾም ብል ዝገርም ነገር ማን ዝጥየቅ ዘሎ ንጉስ ንጉስ ንሓደ ሰባኺ ንሓደ ነቢ ንሓደ ናይ አምላኽ ሰብሲ ዓመታት ተዛሪቡ ዘይሰምዕዎሲ ሕጂ ግን ለምንልና ኽብልዎሲ ካህናት ለይኹሉ ህዝብታት ንእግዚአብሔር ድሰምዕሉ ሰዓት ኣሎ ከምዚ ሓደ ሓደ ግዜ ብዙሕ እግዚአብሔር ምስ ተዛረበ ሰብ ኩሉ ጸማም ኸውን ሃገር ትጸምም ነገስታት ትጸሙ ቤተ ክርስቲያን ትጸምም አገልግልቲ ትጸሙ ኩሉ ጸማም ኸውን እግዚአብሔርና ተዛረበ አቢሲያስ እስራን ሽድሽተን ከዛረብ ከሎ ግን ፍርድኻ አምድር ምስትገብር ደቀ ሰባት ጽድቂ ይማሃሩ ይሉ ለምንታይ እግዚአብሔር ፍርድ ዝገብርት የልና ሰብ አብ ጽድቅ መንታን ከመለስ ሰብ
نجزي أبير ما أنت خفرحه سب نب أملاخ ما أنت نخمل لس يمبر نسبات نجزي أبير زي سلزس أول أم أيكون أبو تاتنا خوص عنا خلوس نتقمنا إلهم يمزقوس عنا يبل مسحف كل سايكون أنت أبو تاتنا خوص عنا خلوس نمن تايله مقص عنا إله نتقمنا مالت ديسيبلين زل النسب سب سرعات سب النخبر سب النفتو سنة سرعات زل النخن كون دار زيت قص قص دتقون مالك كبرت زيت فلت سدي إيه تقون سازين نتقمنا إلهم يوم تايز قبرنا زقوس عنا زابير دما نسادم وقايلو تنا إبراهيم صحفي نزحلا في جيزة خمس جيرم أبو قص عنا تنا سماياوي أملاخ ta abbo manafisti kin kafti zal alamaw qut'u ma antan kidhin kindhin ilu hji qas'anal egziabher zbalo khullu binabi irmiyas tafatsimi ant qal zay tafatsamat yella qal biqalen yent tafatsima shu'u neman kidali wo jamiram ni irmiyas kamzha ilemmo negziabher amlakhna ha لمنلنا حج بزعبا من ملادينا نرئز لنا سب انتهي لنا لنا قدامي ثنت بحزوة سب زمال دلو ها يدلي نزيوم انتهي زبل وزلو ونا بإرمي اسمات يوم نكزي أبير أملاقنا ها لمنلنا يبلو اللو فإما من قالك زي أبير سمي أم زي فلت هزبي أمكو نقالك زي أبير أقالبو هبوم زي فلت يومكو جن أبزي ساعات زي ناي أملاك فردي أبلع لي أم مسمس إيه أبهزو أم مسمس إيه أمدرو أم مسمس إيه نابتن أبي تملي سوم لمن لنا إلى أم عدوان ساميئل ندك إسرائيل كم زيلو تزاريبوهم سليخات قمسي نيقزي أبهير ملمان محداكسي اقزي أبهير كاباي هن يرحق قيلهم مالت كل جزية سلخاتكم زتصلي لهم كل جزية سلخاتكم زمالد نمن تاي سب نبلع لنا زمالد اللو ها إلى اللي أبتم بيت إرمياس معرف عسران شو عتن كيد ناس كنره بيت إرمياس معرف عسران شو عتن قصر عصر تشمنته انترئنا كم زيبل نبيات انتو خوينم قالك زياء بهير كا انت دعا اليومسي ازي عبيت اكزياء بهيرن عبيت نقوس يهودان عبير ساليمن تريفو زلو اقحا نبابيلون كي وسد نيجزي أبير ويتع السراويت يلمنو نمن نمن يلو نيجزي أبير ويتع السراويت انت يكبرو يلمنو زبلك قال نستوى علله أبزبو تعزي كل التا تقدمي إزالله معرفات أبجزهم كأسيلكم من دهر أصنعهم ما كلتا تراج آمي حساباتيو زلو مالت كلتا عينت سباتالو كلتا عينت ملأختي زلو اتوم حادة نبيات انتا ام زبلو نيروم ابزا حقر كفو زبها لا يمتسني ابزا هزبي كفو زبها لنقر ايك الربني دحان كخونا لكميو سبقيكم زلوكم سازي نقدميت نخيت راي يوم زبلوم نبيات نيرو نبيات يومكو جن دحان نمبر كفو نابز حزبي ها اي مسني مال اختم ازي اتم ك ابو زحات يوم مالت بقصر صحيده تا يكون اتغال اي سب دما حاله بينو ارمياسي ارمياس دما مال اختن تايو نابزه حزب زي ناي فردي غيزي يمصعالو تملوس
ናባሁም ሴፍ መጻአሎ ተመለሱ እቶም ካብዛ ከተማ እዚ አወጽኹም ንንጉስ ባቢሎን እትኩም ትቡ በህይወት ከተነብሩኹም ንጉስ ባቢሎን ከሳብ ዝመጽ አብ ከተማ ተጸንሑ ግን ኩሉ ካትኩም በሴፍ ከተወጥቂኹም ተምዝ ተረፍኩም ከአተማሪኩም ክትኮዲ አመልእኽቱ ነራ በሙሉ መጽሐፍ እርሚያስ አጽንዑ እጂ እተሰብ ኮንፊስ ኮይን ገሊኦም ከም ትብሉና ርሚያስ ከም ትብለና ማን ይም ሐቆም አ ኮንፊስ ኮይኑ ተህዝቢ ተም ነገስታት ኮንፊስ ኮይኖም እቱ ወለዶ ንባዕሉ ኮንፊስ ኮይኑ ስለዚ ገሊኣቶም እንድሕር ብምሉእ መጽሓፍ እርምያስ ርኢኹሞ ወፂኦም ካብታ ከተማ ንንጉስ ባቢሎን ኢሎም በዓሎም ዝሃቡ ኣለዉ ገሊኣቶም ከዓ ክሳብ መወዳእታ ኣብታ ከተማ ኮይኖም ዝተጸበይዎ ኣለዉ ንምንታይ ክልተ ዓይነት ድምፂ እዮም ዝሰምዑ ዘለዉ ክልተ ዓይነት መልእኽቲ እዮም ዝሰምዑ ዘለዉ ኣየን እዩ ናይ ኣምላኽ ኣየን እዩ ናይ ኣምላኽ ዘይኮነ ክፈሊሉ ዝኽእሉ ዓቕሚ ከዓ ኣይነበሮምን ጽቡቕን ክፉእን ብርሃንን ጸልማትን ቁንዑን ዘይቁንዑን ክፈሊሉ ዝኽእሉ ጥበብ ኣይነበሮምን ኤርምያስ ሽዑ እንታይ ኢልዎም ነቢያት እንድሕር ኮይኖም እንታይ እንድሕር ኮይኖም ነቢያት እንድሕር ኮይኖም ቃል እግዚአብሔር ከዓ እንተኣልዎምሲ እዚ ኣብ ቤት እግዚአብሔር ኣብ ቤት ንጉስ ይሁዳ ኣብ ኢየሩሳሌም ተሪፉ ዘሎ ኣቕሓ ናብ ባቢሎን ከይውሰድ ንእግዚአብሔር ጎይታ ሰራዊት እንታይ ይግበሩ ይለምኑ መልእኽትና ኤርምያስ እንታይ እዩ ንጉስ ባቢሎን ክመጽ እዩ እንተ ዘይተመሊስኩም ገጽ እግዚአብሔር እንድሕር ዘይደሊኹም ካብ ክፉእ መገድታትኩም እንድሕር ዘይተመሊስኩም ድማ ነቲ ኣቕሓ እግዚአብሔር ኣብ ቤተ መቅደስ ዘሎ ናይ እግዚአብሔር ንብረት ሕጂ እውን ንጉስ ባቢሎን ሒዝዎ ክኸይድ እዩ መልእኽቱ እቶም ካልኦት ነቢያት ግን ንጉስ ባቢሎን ናብዛ ከተማ እዚኣ እንታይ ኣይከውን ኣይኣቱን ይብል ኣሎ እግዚኣብሔር ኢሎም ኣፎም መሊኦም እዮም ዝንበዩ ነይሮም ዝገርም እዩ ስለዚ እግዚኣብሔር ከምዚ ኢሉ ንህዝበይሲ ሰላም ዘየለ እንታይ ዘየለ ሰላም ዘየለ ሰላም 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 እናበሉ ብሸለልታ ንቁስሊ ጓል ህዝበይ ይፍውስዎ ኣለዉ ብሓሶት ሰብ ክልብጠና ከሎሲ ደስ ይበልና ማለት ጽቡቕ ዘየለኻስ ጽቡቕ ኣለኻ ክብለካ ከሎስ ይሕስወካ እዩ ዘሎ እንበየልካ ኣይኮነ ዘሎ ንስምዒትናስ ደስ ክብሎ ክእል እዩ ጽቡቕ ስለተዛረበና ሰብሲ ንግዜኡ ሲ ንስምዒትናስ ደስ ክብለና ይግብኦ እዩ ግን ኣብቲ ህይወትካ ኣብቲ ናብረኻ ግን ከምኡ ኣይከውን ንምንታይ ኣምላኽ ክትዕሽቦ ይትኽእል ነቢያት እንድሕር ኮይኖም ቃል እግዚኣብሔር ድማ እንድሕር ኣልዎም ግን እቲ ተሪፉ ዘሎ ኣቕሓ ናይ ቤተ መቅደስ ከይውሰድ እንታይ ይግበሩ ይለምኑ ማለት የማልዱ ኣብ ክንዲቲ ህዝቢ ኣብ ክንዲቲ ወለዶ ኮይኖም እንታይ ይግበሩ የማልዱ ናይ ኤርምያስ ህይወት ኣገልግሎት እንታይ እዩ ነይሩ እንድሕር ኢልና እቲ ቀዳማይ መልእኽቲ እግዚኣብሔር ንትውልዲ ምትሕልላፍ እዩ ንትውልዲ ብምሉኡ መልእኽቲ እግዚኣብሔር ምትሕልላፍ እዩ ንሃገር ብምሉእ ንትውልዲ ብምሉእ መልእኽቲ እግዚኣብሔር ምትሕልላፍ እዩ ነቲ ዝነበሮ ዘመን ግዜ ብፍላይ እቲ ካልኣይ ድማ ስለ ደቂ እስራኤል ድማ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እንታይ ይገብር ነይሩ የማልድ ነይሩ ስለቶም ተወጊኦም ዝሞቱ ደቂ ጓል ህዝበይ ክበክስ ርእሰይ ማይ ዒላ ዕንተይ ድማ ፈልፋሊ ዒላ እንተ ዝኸውን መን መሃበኒ ደጉዓ ኤርምያስ ማለት ሲ ናይ ኤርምያስ በኽያት ናይ ኤርምያስ ንብዓት ማለት እዩ ስለ ትውልዲ ዝነብዕ ዝነበረ ሰብ እዩ ስለ ትውልዲ ዝበክ ዝነበረ ሰብ እዩ ንምንታይ ተልና ንሳቶም እናተዓሻሸው ከለውን ሕድሕዶም ሲ ናብታ ከተማ ሴፍ እዩ ዝመፅእ ነይሩ ሰብ ዘማልደሉ ይደሊ
تنبيت إسياس معرف حمسان تشعاتن قطر عصر شدشته تنبيت إسياس معرف حمسان تشعاتن قطر عصر تو شدشته خيرنا خنرينا دقيم حدوكوا كم زي اللبو رأي حدوكوا زمالد سلة التسعنة تقرم شعوق الاسمو ردقو صدقون دقفو يبل حدوكوا زمالد سلة التسعنة انتاي كوينو قزي أبهير انتاي كوينو تقريمو يبل ما لتسي حدثة قزي أبهير كل قزي أبزعوا حدثة بيزارب زقرم نقري أنا أبزعوا حفاشينا نزارب قزي أبهير كأبزعوا حدثة بيزار قنقوا أملاقن قنقوا سبن ببيني حدثة زمالد سلت سأنس انتاي كوينو اكزي ابير تقريمو نم انتاي اكزي ابير بعلوون حدا نقري فلتيو انتاي سب نسب كمال دلو كم زدليو انتاي قبري يفلتي ساز اكزي ابير عبت اقر كر اخلو عبت ازم كر اخلو عبت تولد اكزي ابير كر اخلو حدا سب انتاي زقبر زمالد تولدي زت عرق ساز ምምላድ مالت نخلت أكلات من الرخاب مالتيو نجزي أبهير النسب متعرق مالتيو إلنا لنا أبتي أمانجو خلت أكلات تفت إرزولو مفرارة دنقر أبتي قاق أو دو إلكا نجزي أبهير النسب متعرق مالتيو أبزابو تازي أزعطو سي حدا سب تساينو نمنتاي كل سب ننات أجندا لو كل سب بناتو نقرات تتحيزو اللو مالتي أبتحاقر كله أبتمدرو كله أبتتولدو كله ها؟ ببناتو نقر سب تتحيزو اللو قليئهم بمحرسهم قليئهم بنبرتهم قليئهم بنقدهم قليئهم مستفال عليه نقرهم تتحيزو مالو زمال الدقن ها؟ يلا نعجيك زي عبير كتمتك اللو نابتولدو حدا سب زمالد سلة زي اللي انتاي كوينو تقريم ايبل بتعم زقرم نقريم حدا سب زيس اللي سلة تولدي ابزوم مفرارة دا اكالات زلوهم ابتما اغل ابتي قاق ابتنقع دو إلو زمالد سب سلة زي اللي سي زي ابهير تقريم تقريم ساز السبسي زمال دلو يدلي نحادة تولد زمال دلو يدلي نحادة هزبي زمال دلو يدلي نابانا خلنا ملس نزبنان نولدنان زمال دلو يدلي نزبنان نولدنان كنمال التقينا قن مجمريا نحنا تقك البوتا خنا أتلا أبتقك البوتا كنا أتلا زي تفوس سب نخال أتكفوس هيكل أسور سبسي نخال أخفتح هيكل زي تلوت سب نخال أتكلوت هيكل مس أملاك حبرة زي بلو سب نخال أت مس أملاك حبرة كل وام كجبر أي كإلن إيو بزح جزي بزح جزي مس أملاك أربع زلنا يمثلنا النار حقنا خلنا سازي كاب جزء رأسنا كاب زنيش ثي نجر كاب جزء رأسنا كاب نيش ثي نجر وز إناسي زعابة نجر أملاك أبي وطنا زمدبو نتولدي زترف نجر غيرنا كنحلف نحركوينا زعابة نجر كنحسب على
አሜን ዛዓበየ ነገር ክንርኢ አለና ማለት ንሽተይ ነገር ዝርኢ ንሽተይ ነገር ዝሐስብ ንሽተይ ነገር ይዝዛረብ ዓብ ነገር ዝርኢ ዓብ ነገር ይሐስብ ዓብ ነገር ካዛረብ አሜን ዛዓበ ሀገር ዛዓቱ ልትገለክ ንዛረብ ከለና ገለኹም አይርዳኩም أرداكم نبرك حجكم تريد ذلك لكم إسخاتكم نا يتحساس بها قد داي يتحساس بها قد داي عبنا قر زرئي عبنا قر يحسب عبنا قر يزارب نشتين قر زرئي نشتين قر يحسب نشتين قر يزارب أو يتفلل سلازي كابك الزعر سنا واسئي ناسي نتولدي كنترف اندحر كوينا مجمر يا نحنا تقل زخواني عبرت مس أملاخ كل وناخ إلى الله مالس أبرهام سي تقل زخواني هيواتي مس أبرهام مسك زي أبير نيروا بخال عزر أرباسي مس أحف قدس كزارة بخلو عركي زي أبير تبحالي يبل زقرونك عركي زي أبير تبحالي سلزي حد أوان مفرار نقر مسترخ بي أمان قصدوم قمران سي أبرهام دويلوس كمال الجمير أمين أبا خاي الجمير يزبنا ولدنا زمال دلو يدلي نمنتاي زمال دولو زدلي بزح غزيان نصليوم صلوتات سي بدبدبينا نصلي بدبدب بشفنو باروكم كمزغبرو بشفن واي نمنتاي يدليو زبنا ولدنا مدرنا نمنتايو صلوت زليو نمنتايو مملاد زليو مس غزي ابهير أبي كزي أبهر من مهلال زلي أب كنت تولدنا أخوينا ونحنا مصلين من ملادن زلينا نمن تأيوم عند حريلنا كزي أبهر مفرار دنقر مسانا سلزلوي كزي أبهر مفرار دنقر مسانا اللو مالسن كزي أبهر زحقو سنا يهزبتات هيكونا عزينا بمقدتاتنا خب أملاخ زرحقنا هزبينا نحنا عزينا بمقدتاتنا كابقزي أبهير نتايز قبرنا زعالنا زعمسنا زرحقنا هزبينا بتعبيت زتمالعنا بتمكحت زتمالعنا بأننت زتمالعنا بعشنت بدنكورنا زتمالعنا هزبينا أنا ملغطي كل شاء سترينج خونكم خيلي قن انا نغزي ابيرنا طموت كيز زار املاح كم حزبي بانا ايتحغوسن زتحغوسه خي مسلكم اذ كله دما اب مجدتاتنا زغوانفنا زلو مچم حتو زيبلوسي الله يلحجس امني ايكونا واي واي نحناسي اذ كله زبس حنا زولوس نمنتاينا نحنا كم حزبس عرفت رئينا زي نفلت واي عديدكم هاي تفلتن ناي عمدات حطو ناي واينا نحنا كم حزبسي رقعت رئينا زي نفلت واينا نحنا كم حزبسي سلام مرقق رئينا زي نفلت واينا نحنا كم حزبسي صبق نقر رئينا زي نفلت نلع اللي سوس عمت زيك وعرض أفقات زيك وعرض وق زيك وعرض سدت زيك وعرض عنوت نلع اللي سوس عمت يكو حجكو جمر خي مسلكم نلع اللي سوس عمت بوحدو معلتي إذا بوحدو نحنا بقرة بازي نفلتون أبوتاتنا زنو قرنان بقرة با معلتي قدفونا يتقرم إذن نبرا نلع اللي سوس عمت عرفت رئينا زي نفلت هزبينا نحنا سلام رئينا زين فلت هزبينا صبغ رئينا زين فلت هزبينا واي نمنتاي لكم حاتيتكم هاي تفلتوا واي
وين ان موت وين ان سنت وين ان تف وين ان سدت وين ملاغص ينخون كم حزبي كم تولدي كم هاجر تلنا تقولوا زرخبنا زلون فرح حسابنا اي ناتنا فرح حسابي نايت هيوتنا ننبروس ناتو فري سب زي زرقو نجر تاي قبرني هاي عاصد نعنى عقن تتأبير ناينا بوك خوونيو خمزخ خوونيو خمزخ خبليو قالنا هلا تتأبيرنا بران نسبة لنا عقن عقن تاي مسئلو سلماتي كنتي عامتنا تتأبيرنا نمن تاي مسئلكم نعملك كنصدقو نرأسنا دم ما خنفرد عيدلنا أبرأسي خان حرزي فريد كخان نزع ها عيدخوني خان أبرأسكم انت تفردون يركم سي ها عيمتخوننكم ان يركم يبلنا نجزي أبير قال نرأسنا كم بدل ترئينا يا خمزين فلتره كمانا هزبس طعمي اللني نان طعم عاد نانا كمان حزبي نأملخ زفرح يهلن كم زغب بحال تدقاق مسمع ما يفضل نفرحون أملخ نحن بهزب بحاقر بتولدي أزب لكم زلكم بهزب بحاقر بتولدي لخا خابي إيدي جمر مسيلكم كاباي كابا خا إيدي جمر كاب قلة سب نابيثة سب نابيثة كريستيان كبيثة كريستيان دم ما نام حجر إزدي سألت مثل ناسي مس أملاخسي مفرار نزل لنا حزبينا نحن كلنا جرنا رأيوه كلنا جرنا رأيوه أنقايدو مس سباتسي مس أملاخ زت بقاسنا حزبينا نحن قرفوا مس حزبهم مسابات قرفوهمو مس علم ملؤ قرفوهمو مسب تودي الناسي مس من ستبقاسنا مس أملاخ ستبقاسنا هزبينا بخال أزرار بخام مجمرتقو فلسفنا أمذرنا زلون تأيتي لكم أملاخ يلن نايكم نستم هروي أملاخ يلن بك قومينا نحنا نجزع رسنا بتغكل ما قدرينا ينفلتنينا على زرار بعد ما زجبرنا يو زبلا خلو دما كاب جزع رسنا خمس زجبرنا يو نأمن هزبينا عوض ترخيبنا بقلت أمنا نبل لم عاتن حرم ديبنا خاب بس أفرنا نبل سأز أملاخ يلن أملاخ زي أي قاصرنا أملاك أب حسابهم سلزاي قاصروا يبل أب أجن دناسيك زي أب هيريلن بهاجر درجة بتولد درجة إكزي أب هيرسي أب تناثنا مثلس يلن سازي تايزب الممرحي ألنا امنت سي عب امني ايو سلازي ناي عبيت عنك افي سلازخونا سي كنو وقودو لنا الناس املاح ايتدلينا بيتا كريستيان ايتدلينا ونجيل ايتدلينا سبخت ونجيل ايتدلينا يلنا كل سراريقنا خامدرنا وسينا حجي املاح زي بالحاجر رأي واحد املاح زي بالحاجر انت يتمثل إذا أنا رئاسة لنا هاجرت مس تحط له وزنا أنا أكو عندنا إذا تقفت دنزيزنا موت مسأكا تفأث مسأكا مبراس مسأكا مالتي نمنتاي أملاخنا ختما أنت زي حلي واسي حلوتي نخونتو ها ينقحو أملاخ اندهر أوتي خايو
كم أجندها بعلنا بحيلنا بغلس منا تلك أملاك نختما أنت زي حلوة حلوتي ها نخنتي أم تايز قبرو زنقه محلو ترايك ونن أملاك نختما أنت زي حانيس وا حانستي نخنتو يدغمو بزي أملاك حلوة يلن بزي أملاك دمى هنسات يلن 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 سازن دايما لاتيو زحاسك ايو نقر يبالا شوكا مالت كتانت إلكا تجمر مو سبق قوينو خمزيلو إلكا خدكير كاللخاسي مسررت سلا زي بولس حادش دشبر زحاسك ايو نقر الناتوالا شوي أبي إذكا يفرس مالتيو أمود أتا زقبر كايو زبالي كلو دخام قوينو يترف نمنتاي يا بهير نغتما تزي هانيسو هانستي ها نخونتي ام تايز قبرو زهانسو سازي املاخ زي بلو حاجر اتي نا املاخ مس املاخ مبأس امنتا ايدجمر مسيلكم افلسفنا ايدجمر أبت حساس بقى يدجمر. إتي أبتنات كفلسفنا، أبتنات كأيديولوجي، أبتنات كسنة حساب. مس أملاخ عند هرزز عرر سنة حساب اللي كهوينو تكبرات كهولو خا انتاي خون. مس أملاخ انتاي زخون. زز عرر خون. مركز سب كم حساب وس أي خن برايك إلنيو. لك خم تتحاسب ويا خاتن بر. لك خم تتحاسب ويا خاتن سبارق. حسابنا تكبرنا نسي ببينو خخون أيك إلنيو. سلازي أزغلو نو قبرو زلنا خم هزب خم حاجر ناي حسابنا وسئيتي فر حسابنا عجة ماليسنا عند حرئينا يو اتناتنا التحساسبا تناتنا أمال خاختا كلو انتا يامس إلنا إلنا ثمرميرنا يو بعلو خرئينا خائل عجة انتا أزبل زلخو زغلو زغل سألكم زلخو مس أملاخسي مفرار لنقر ألنا خم هزبي أين التعشو نا أملاخسي زحق وسنايوس أيوم سلكم ببيت كريستيان درجة نا أملاخ أي حق وسنايوم ببيت سب درجة نا أملاخ أي حق وسنايوم بهاجر درجة نا أملاخ أي حق وسنايوم أقل قل تودك خلوا ببيت كريستيان تودك ببيت كريستيان كتودك كلاك هاجر تودك أبانا يجمر عجب مسك زي أبيار ما فرارين نجار النهر علينا ምምላድ ناي جدا زاد لي ناقوه ما زاد لي ምምላድ زاد لي ما فرارين نجار أمّن جو خلته أكلات تلو أمّن جو زي أبيارن أمّن جو سبن أمّن جو زي أبيارن أمّن جو هاجرن أمّن جو زي أبيارن أمّن جو حزبتاتن ما فرارين نجار النهر الله ምምላድ يد لي مالتي سازك زي أبير أبكم زوان حدسب انتاي زقبر زمالد يدلي قزك زي أبير زدلي نابك زي أبير دمى زتعرق نتولد دي نهزبي زمالد يدلي إزي كل جزي أبحاد هزبي أبحاد تولد دي أبحاد هاجر كجبر زلوا نجاري. قدم إسرع عمت. ناس النت مسكوني نهاجر. أعتقد مي إذا نبره. كناتات. أبتدي زيو أمنت إذا نبركم سبات نحر نيركم سي. بزح سؤالتي زقبر نيرو بتهاجر بزح سؤالت أبك أدمك زي أبهير يقبر نيرو زي أبهير دمّا نتزنبري نتهاجر ملو كتف زغل
ጸልማት ደበና በቲኑስ ረሃዋ ይብና ሹም ይባረክ በዚ ሁሉ ስግዚአብሔር ይኸብር ዝግቦ አሜን ዶ ግን አምላክ ከም ዝገበሮ አይስተዋልና ማን ከም ዝገበሮ አምላክ ከም ዝገበሮ መህለላናን ጸሎትናን እግዚአብሔር ሰሚዑ ምህረት ከም ዝገበረልና አይስተዋልና ሽዑ ይዘከረኒ ቤተ ክርስቲያናት ጥርሑ ተሪፉ ንዝረገብና ዮም ሰባት ቤተ ክርስቲያን ዳም ወይ ተመጹ እንዲኹም ተበልና ይብዚ ወአጅዳ ጸሎትና ተመልስ እንዲለው በቃ ተወዲው ሕጅን ሐና ብዛ ጊዜ ንጸልይትናትና ጸሎት ኩሉ ሻንታ ይመስልኩም መስናትና ጥቅመተ ተሐዘይ ምስ አምላክ ምስ መንግስት አምላክ ተተሐዘይ ኮነ እታና አና ተድሌና ነገር ከሳብ ንረክብና ንጸልይ ወይ ከአ በኋላ ዘራርባና አምላክ ንደልየ ምሳበና የለና አንታን ዑባ ተበልቀስ አብዞምን ሰለስተ መዓልት ርባዓተ መዓልት ሐዳር ጸሎት ዘሐድር ዝነበረ ህዝቢ አርባዓተ ሰዓት ሐሙሽተ ሰዓት ተንበርኪኹ ዘማል ዝጽል ዝነበረ ህዝቢ ሐወይ መጺው ሐፍተይ እንዲያመጺ ወዳዓትነ እንዲመጺ ተዓዲምና እንዲና ግብጃ እንዲዘለና ክብል ጀሚሩ ሁሉ መንክ መጽ መንክ ጽል ሰው ዝከረኒ ሐደናይ አምላክ ሰብ አብቲ ንግልገለሉ ዝነበርና ቦታ ሐደ ራእይ ሪኦም ሐደ ዓብ ተመን ናሰበኹ ከለዉ ኣብ መንጎት ስብከት ሐደ ራእይ ሪኦም ሐደ ዓብ ተመን መጺኡ ይጥምጠሞም እሞ ኣብዚ ክሳዶ መበጽሕ ንሶም ድማ ንቲ ክሳዶ ሒዞም ይቆርጽዎ ሐደ መልእኽቲ ድማ ይመጾም ኣብዚ ዓዲ ንብዙሓት መንእሰያት ዘጠፍእ ናይ ኣጋንንቲ ኣሰራርሓ ኣሎ ተዘይተመሊስኩም ተዘይጸሊኹም ድማ ርኢኹምሞ ዘይትፈልጡ ጥፍኣት ናብዚ ምድሪ መጽእ ኣሎ ዝብል መልእኽቲ ይሕልፉ እዚ እኮ መዓሲ ተልኩምሲ ናጽነት ኮይኑስ ኣብ ወርሒ ዘይመልእ እዋን ኣብ ወርሒ ዘይመልእ እዋን ብዙዕ ደም ክፈስስ እዩ ብዙሓት መንእሰያት ክጠፍ እዮም ብዙዕ ዕንወት ክኸውን ኢሎም መልእኽቶም ይሕልፍ ዝሓለፈ እዋን ኣውሮፓ ከይደ ከለኹ ሓንቲ ደ ኣብቲ ግዜ ተዝነበረት እሶም ቶም ኣገልጋሊ ፕሬየር ግሩፕ ስለ ዝነበረት ደው ኢሎም ኣብ በረኻ ዝመፀ መንፈስ ኣሎ ደገ ከይትወፂ ከም ቀደምኩም ጸልዩ ተማሃለሉ ብቅድሚ ግዜ ኣብሄር ጥፍኣት ናብዚ ምድሪ መጽእ ኣሎ ኢሎምን ኢላትኒ ኣነ ግን ኣየስተውዓልክዎ ንደቀይ እንዲዮም መጽኦም ኣሕዋተይ እንዲዮም መጽኦም ኢለ ደገ ወፅ ነይረ ኣርኪብና ዶ መን ዝበሎ እዩ ዝኸውን እግዚኣብሔር ዝበሎ እዩ ዝኸውን ዓይነት ተዓሽ ሕጂ ብዛዕባ ዝሓለፈ ነገር ክዛረብ ደሊ ኣይኮንኩን ኣነ ሰብ ግን ካብ ዝሓለፈ ነገር ክምሃር ኣለዎ ኣሜን ኣምላኽ ዕድል ይብና ኣሎ ሕጂ እውን ኣብ ዝሓለፈ እዋን መልእኽትታተይ ትዝክርዎ ይኹም ተደጋጋሚ ስለ ተዛረብክዎ ሕጂ እውን ኣብ ቅድሜና ኣዝዩ ሓደገና ኩነታት ኣሎ ብሃገር ደረጃ ዝዓጠና ብህዝቢ ደረጃ ዝዓጠና ናይ ሓቂ ናይ ኣምላኽ ሰባት እንድሕር ኮይንና ርምያስኩም እንዲልዎም ነቢያት እንድሕር ኮንኩም ቃል እግዚኣብሄር ከዓ ምሳኹም እንተሎ እቲ ተሪፉ ዘሎ ኣቕሓ እግዚኣብሄር ካብ መቕደስ ከይውሰድ ጸልዩ ሕጂ ንፃወተሉ ግዜ ኣይኮነን ኣነ መልእኽቲ እግዚኣብሄር ሂብኒ ኣብ ዓብዪ እንደኾነ ኩነታት ከም ዘለኹ ይፈልጥ እየ ስለዚ ትንክስ ኢለ ናብ ካልእ ነገራት ከኣቱ ፈፂመ ንገዛእ ርሰይ ኣይፍቅደሉኒ ውግእ እግዚኣብሄር እንዋግኣሉ እምበር ውግእ ሰብ እንዋግኣሉ ይኮነን ሕጂ ነስተውዕል ንዚ ህዝቢ እዚ ክንብጀቦ እንድሕር ኮይና ተ
تود ايه هاي مسلوكم سكحنا عندي نبز حلف اوانا يكونا موداتا هاي مسلك فزي تمليسنا زخف انا قر اب كدمينا صبينا له ما قدتاتنا تزي عرينا يو قدمك زياء بهير تحت تزي لنا نسألوت نمملاس كاب نسأل لبي كاب تقول أبا قبزنا زي بلو هيوات كاب تحتنا زي ملو هيوات أو قدمك زياء بهير تزي سألينا قد تعاق زياء بهير عجوون أبوتو إيزلو أبوتي بمنتاي بكل درجة قد ما يزي زخبة دخو خوانا قائلي أب هيوات أب تاريخنا خلو سي زي أب هير إيدو تزي زرقيحو محرات تزي جير لنانا أو تزي تمليسنا أتزخبة دفتس آمي أب كلمينا إزل كندكس كنزاناقع ها نابقال مالك كن الا زغبانا غيزي ايكون شيطان كيبلصلنا وديتو ها اين سحتوني نايلو باولوس اجي مفرارد نغر كاب حلونا ام قدم غزي ابهيرسي እግዚአብሔር ናአና ክንመለሰሉ እንደልዮ ነገር ካብሃለወና ምምላድ አብ ቅድም እግዚአብሔር ይድለናል እዚ ቅድም ሕጅ ጌርና ይሁን ይርናንተ ንኹውን አይጸለናን ማለት እኮ ይኮነን ግን በትክክል መገዲ ከምታ አምላክ ዝደልዮ እሞኻ ፎኳስ ኮይና ليتن معالتن سلتا مدرب قدم اغزيابهير صلينا تمهليلنا ابتنا يصلوت بوتانا بيت كريستيان دو يلان ايران تتخون اذا كل زبصح زل اي مبصح النير نمتا يمسلكم وجنا مسغا دمنا يكون وجنا مس منافس كي وجنا مس حلقنات سلطاناتنا يصلمات غزات عالمي سلازي ابت تتكل بوتا بيت كريستيان دو يلان አማሊዳን ተማሊላን ገጽ እግዚአብሔር ደልያን ተጥቆውን ዝሁሉ ማዓት አበዝብና አይመወረደን ኔሩ ግን አቦታና አይተረክብና አይተረክብና ንምንታይ ሐደኳ ዘማልድ አይተረክበን ይሉ ስለዚህ አቦታና ስለዚህ አይተረክብና ጸላኢ ንምድርና ወሪሩ ሀገር ሙሉ በጋንን ተተታይዛ ሰባት አይኮንኩም እንዝብል ዝብለኩም ዘሎ ሀገር በመልእታ በጋንን ተተታይዘ ሀገር እኮ ተሐዚ ንትርኹስ መንፈስ ካብ ተሀገር ኮውጽ ይብልና እግዚአብሔር ቃል ስለዚህ ሀገር ሙሉ በጋንን ተተታይዘ ኸይ ሀገር ሙሉ በጋንን ተተታይዘ ድማ ወጽኢቱ ለማዓት አይኮነን ወጽኢቱ ሰላም አይኮነን ወጽኢቱ ጽቡቅ ነገር አይኮነን ስለዚህና كم معلتنا معلتنا إذننا زدن تسوى زا سكح نقر نسمع زلنا سلزي من ملاد أو كدمك زي أبير كونك نتولد من التعراق نزبخا من التعراق مسأل الله أو كدمك زي أبير سي حجوان ناثنا حلافنتي آمين حجون نايما حلافنتي نافنا حلافنتي ناي نفس وقفنا امنتي حلافنتي اب تنبيت ارمياس معرف 40 كلتن دما حدا تقسي كنا نببينا تنبيت ارمياس معرف 40 كلتن كاب قصر حادة يخساب قصر يسلسة
كم زيبل شعو كلهم حالك أسراويتن يوهانا ودي أرهن يا زينيا ودي هشفي أن كل اتهزبون كاب نقشتو كسع عبي كربو ننبي إرمياس دما انتخا يري أنا كم زلوا كابوزحات عيد الطريفنا إنا أمو لما أنا خطو أبك إرميخا يبسح زياب هير أملاكا إن خدلا مجدن إن قبرو قبرن كحبر الناس سلا كلهم إزوم ترف نجزياب هير أملاكا لمن لنا بلو زقرم نقري إزوم هزم زيئاتهم حدا نقر زي تردوم يمسلو زمالي دلهم سب كم زاد اليوم سي زفلتو ها يمسلو نمن تاين حريلنا حلقة سراوي تقوب لنا زولو كويتهم جنرالات يومنا أومسيهم جنرالات حلقة سراوي أطوار زلوهم برد زلوهم تنكتات زلوهم أزنا حجي زار أربا أخلن ترفن أطوار أخلن ترفن سراوي زلوهم مرعد سراوي تنا أومسيهم نبي ناب حدا نبي ناب حدا نعمل أخزب وحجي لا تنكو مال علوم زي كدوم كم قدم امزي عدي افراسه مال علوم زي كدو نغرات تلاواويتو نغرات مستلاواوطكو فتيخه كيف فتخان املاخي خاتطيق املاخي خاتطيق سلازي تم حلقه سراويت بملؤتي حزبي كابنيش وخسب عبي ناب ارمياس موصو قبلنا اذا سب اذي لكم نلع العسران سلستن عمتيو قال اغزيابير تزاريبوم تملسو يلس نلع العسران سلستن عمتي تزاريبوم حدا سبا يسمعون نتي املاخ ذهابوم ناينسحا غيزي ناي مملاس غيزي سلازي تتقملو اتمدوب غيزي مسمصه እትግዚ አብየር ስተዛረቦ ፍርዲ አብ ህይወቶም አብ ደቆም አብ ቤተሰቦም አብ ሐዳሮም አብ ናብሮም ሁሉ በጽሕዎ ሕጅ ግን ናብ ኤርሚያስ መጽዮም ከምዚ ሎሞ ከምዚ አብ ቅድም አንተኻ እትሪኤና ዘለኻ ኢሎሞ ምስክር ዘልዮ ነገር አይኮነን በዓልኻ ትሪኤና ኣለኻ ይብሎሎ ካቡዝ ሐትሲ كندي تريفنا حيدة تريفنا نزيئو إسياس كزارب كلو زياب هير قويت عالسراويت حيدة ترف انت زيت رفلنا نيروس كم صدوم مخونا نقو مراقعة ممثلنا نيرنا كابوز حاتسي حيدة تريفنا إلى أمه نمنتاي تفرض يقزي أبيرا بلعلي أمتيو بسيف زموت بسيف ميتو بتئميات زموت دماء بتئميات ميتو تماريخو زخي دماء تماريخو خيدو سلازي كاب حاجر ملوسي أزينا حيدة تينا تريفنا أب كرم أنتخا كم زتري إنا زلخا إلى أمه سازي لمن أنا أب كرمي خايب صح زيابير أملاكا إن خدلا مجدي إن قبرو قبري كحبر الناس رأي وتزبل وزلو إن خدلا ها مجدي إن قبرو قبري كحبر الناس سلا كلهم أزم ترف نكزيابير أملاكا ها لمن لنا بلوا እት ታሪክ ናሲ ንዝዶ ይመስል አ ካቡዝሐት ትሂደት ትሪፍ ናይና ክንደይ ቆልዒኦም ጠፊኦም ክንደይ መንእሰያትዮም ጠፊኦም ክንደይ ዓበይቲኦም ጠፊኦም እት ጥፍአትሲ ተዳራሪውና እኮ
حدا نجر كوينو بس حنا زي كونزي كم تزبل كوهم نعمتات نعمتات نصوص عمت زأكل لعليون ها تداري والنايم شجرة برأس شجرة مكرة بالعلم مكرة موت بالعلم موت سدة بالعلم سدة تفقات بالعلم تفقات عنوة بالعلم عنوة أنت عايز أبو أسك خطوة تقول تقول زغل عمتات أبو عبو تاتنا أركب اللومسي نبو تاتنا أركب اللومسي نآياتاتنا أركب اللومسي نعانا أركب الناس ها ننعشت حواتنا ها ها يركب اللهم الله أزيكو تاريخنا أبو زحات حيدة تاريخنا سلازي نكزياب هير أملاقنا أملاكا لمن لنا إلهم نمنتاي نايزومون وسب إرمياس سلازنبري حجي إرمياس يلا نايزام الناس بنحن هاينا فتينا تسألينا نايزام الناس سب نحن هاينا بفلاي نايزمنا نايتول الدنان سبات فتينا سألينا نقبل له أي نقبل له نحن هنا إخزيابير كابز هزبزي كوز أنا خلوا مرج أنا خي كون خيلي نايلقول أملاخ مرج أجنير مرج أي توه بنان كنو ولد كلنا كابز هزبزي مرج أزها بنان يلن جن لعلاوي فقاد أملاخ سلزغنة إخزيابير كابز هزبزي سينا سلاز قالوا تزبتات بزعبانة تطيعوني كون قالوا تاجرات بزعبانة تطيعتي كون رمياس ناي زمنو تطيعك خمس نبرة ساميئيل ناي زمنو تطيعك خمس نبرة نحن خا ناي زمننا تتأيقتينا سلازن قزا عرسنا نقول له أبت تخك البوتا أبت أملاك زد ليو فقعد سي الله خدو إثق زي أبير كباي زد ليو زلو نقر سي يقبر الله خدو إلنا نقزا عرسنا كن حاتو يقب أننا يو هزبنا ولدنا كما نم جيزين العلي حجي زيس اللي يلو دلل هزبنان ولدنان كما نم جيزي نلعلي حجي زمال دلو يدللو نحنا زلنا يون هزبنا زلو ونقرقن ننت أصرو تراخيبو اللو ديو أفقد أملاق اللنا دينا أب حسب أملاك علينا دينا أب تأملاك زدليو good day علينا دينا إلنا نجزع رأسنا أنت كن قبرو يقبأنا يو كن مرمرو يقبأنا أيو أب تمحلوينا كوينا سلة تولدنا كن مالد كن صلي كن مهلل كن نسح نسحة مالت ما بكايت رأيكونا أبزو بغيو عيل ناس كير ناس بحرياتنا زي الوات أتحساس بانا زي الوات تقوينو سي نسحة يكونا نسحة مالت نا يتحساس بالوات مالت أتحساس باقاس كتك إيرو غلقا مالت نافقاد أملاك نابحساب أملاك كتأتو غلقا مالت بر مبكاية يكونا نسحة إيلنا بغينا قلس كير ناس كم كدمنا كم كدمنا كم كدمنا نحرنا قوم كوين ناسي نسحاي كون هذي سله واتنان سله زبنان نسحلو سله زبنان سله ولدنان نمال دلو كرمك زيامير نسلي اللوان يو إز أوان إزي إز أوان إزسي أأمر ناسي بزن تايخون يملا إذا ربع ربع نسل لنا أبزمت إنا نسلي أقدمك زي أبهر سلطول الدنا عبرت كوننا نصلي جزك زي أبهر ندلي أبز ساعات الزيت سألنا نحنا خم هزبس معاسينا خنصلي رسنا نحطو قبعناي
ኣብዚ ሓለፈ ሰሙን ከምቲ ዝነገርኩኹም ናይ ቴሌኮንፈረንስ ናይ 24 ሰዓት ብዛዕባ ምድርና ጥራይ ጸሎት እንገብረሉ ላይን ኣሎ ኣናቶም ኣገልገልቲ እውን ኣብኡ ኢንቮልቭ ንገብር ኣለና ኣሓደ ሰዓት ንጽሊ ኣለና ቴክስት ገይሩልኩም ኣሎ ዳንን መብዛሕትኹም እቲ ቴሌኮንፈረንስ ስለዚ 24 ሰዓት ብዛዕባ ዓድና ንጽላ እዩ ኣብቲ ላይን ኣቲና ኣትሊስት ኣብ መዓልቲ ሓደ ሰዓት እንታይ ንግበር ንጸሊ ቴሌፎን ስለዝኾነ ስልክ ስለዝኾነ ኣብ ዘለናዮ ቦታ ኮይንና እንታ ክንገብር ንኽእል ኢና ኣብቲ ላይን ኣቲና ክንጽሊ ንኽእል ኢና ግን ኪዳን ነእቶ ሓደ ሰዓት እንተው ሓደ ኣብ መዓልቲ ንእቶ ኣብዚ ሰዓት እዚ ዘይጸለና መዓስ ክንጽሊ ኢና ጥፍኣት ኣብ ልዕልና ከሎ ስለዚ ዘይበፅሓኩም ሰባት ተለኹም ንዳኒ ሕተትዎ ይኹም ኣብ መጨረሽታ እቲ ቴክስ ገብረልኩም ኽእል እዩ ክበኩም ኽእል እዩ ስለዚ ኣብቲ ቴሌኮንፈረንስ ናይ ጸሎት መስመር ኣቲና ስለ ወለደና ኣብ ቅድሚ እግዚኣብሄር ንጸሊ ጐይታ ይባርኩም ኩላትና ክንጸሊ ኢና እንተ ተመሊስካስ ናባይ ደኣ ተመለስ ይብል ናይ እግዚኣብሄር ቃል እስከ ሎሚ ብቅድሚ እግዚኣብሄር ጐይታ ሰራዊት ኮይና ኦ እግዚኣብሄር ናባኻ ንመለስ ኣሎና መለሰና ንበሎ ሰብ ተጠፊኡስ ደላይ የድሊ እዩ ተጠፊኢኻ ሲ ተደሊኻ ኢኻ ትርከብ ንምንታይ ጠፊኢኻ ኢኻ ዘለኻ ስለዚ ንእግዚኣብሄር ክንብሎ ኢና ደሊኻ ርኸበና ካብቲ ዝጠፋኣናዮ ኦ እግዚኣብሄር ከም ግለሰብ ከም ቤተሰብ ከም ቤተ ክርስቲያን ከም ሃገር ከም ትውልዲ ከም ህዝቢ ካብቲ ዝጠፋኣናዮ መለሰና ጽቡቕ ኣለኹ ኢልና ንእግዚኣብሄር ተኻቲዕናየ ኢና ጽቡቕ የለና ጽቡቕ ዘየለና ከለና ካበይ ከም ዝወደቕካ ዘክር እሞ ተነሳሕ ይብልና እግዚኣብሄር ቃ እዚ ዝፈለጡ ናይ እግዚኣብሄር ሰባት ግን ሓጢኣተይ ንሓጢኣት ህዝበይን ይቕረበል ኦ እግዚኣብሄር ኢሎም ኣብ ቅድሚ እግዚኣብሄር ጸልዮም እዮም ምሕረት እግዚኣብሄር ኣብ ልዕልና ክበዝሕ ሕጂ እውን ተስፋ ኣሎ ናብኡ ተጠሚትና ናብኡ ተተመሊስና ትሕት እንድሕር ኢልና እዚ ብስመይ እተሰመየ ህዝበይ ድማ ትሕት እንተበለ እንተለመነ ካብ ክፉእ መገዱ ድማ እንተተመልሰ ሽዑ ኣነ ኃጢኣቶም ይቕረ ክብለሎም ካብ ሰማይ ድማ ክሰምዖም እየ ምድሮም ድማ ክፍውሰሎም እየ ዝበለ እግዚኣብሄር እግዚኣብሄር ንዝምለሱ ተስፋ ኣለዎ ተስፋና ሕጂ እውን እግዚኣብሄር እዩ ከምቲ ዕንቲ ባሮት ናብ ጐይቶኦም ዕንቲ ገረድ ድማ ናብ እመቤታ ዝጥምታ እስከ ዕንትናዊ እግዚኣብሄር ናባኻ ጥምታ ኣለዋ ንበሎ ተስፋና ኣባኻ እዩ ዘሎ ረድኤትና ኣባኻ እዩ ዘሎ ፈውስና ኣባኻ እዩ ዘሎ ሰላምና ኣባኻ እዩ ዘሎ ዕረፍትና ኣባኻ እዩ ዘሎ እግዚኣብሄር ናባኻ ንምለስ ኣሎና ከም ግለሰብ ከም ቤተሰብ ከም ቤተ ክርስቲያን ከም ሃገር ካብቲ ክፉእ መገድታትና ካብቲ ክፉእ ሓሳብና እግዚኣብሄር
كاب تعبيتنان كاب تمكحتنان كاب جهرانان كاب تخنتو زخونا أكايدانا كاب تنعقا بها زي بلكا كاب تنعقا زي حقو سكا فنفن مسوعتنا نابا خان من لسالونا أي تتبرني خان السرا أي تعشوني خان السرا أملاخي خان سألمات أي تسألمتك كان برهانن سألمات النعقا حقي حدي أمنا أخا أقزي أبهر نحق أس أوشت إخا تدلي سلزي أقزي أبهر سبتت أفئيس دلائي يدلئي دلئينا كمزت أفعانا قوي تردعنا مقزي أبهر كمز ودقنا قوي تردعنا كمز علنا قوي تردعنا نقزي أبهر زحزنا كذبل كله غزي ابهير زبدلنا كذبل كله زعمصنا كذبل كله ابسانا متحلا فنان حقاتنا نو غزي ابهير يقرب تبر سب مسب انت تبعسس غزي ابهير يا مالد سب مس املاح انت تبع اسجن من يمال تبع حيلو تصحيح سلت زفاس سي خبر دم ودقا يسوع كريستوس كتبل سلت زل علماوي محرت كا كتبل نعشنتنا يقرا كتبل ندون قرنانا يقرا كتبل نبدلنان ابسانان او اغزيابهر يقرا كتبل صلى الله نان سكتهم نخيل أبزلنا يأداونا لإلنا بكرم إغزيابهير نهزبنا بصحيو إغزيابهير نلبونا بخا ملس نعنا ونملسنا نباخا نفقد كام ملسنا عملاخ زي بلو هيوت أين دلن عملاخ زي بلو ختمة أين دلن املاخ زي بقول له حجر عين دلن اوغزي ابهير نسخا زلخاي يصبو نسخا زلخاي يو اوغزي ابهير سناي سلازي تملسنا بانا نبلوس كن اوغزي ابهير تملسنا بانا تملس اوغزي ابهير تملس بمحرت تملس بلوحاتنا بانا اوغزي ابهير تملس ناب كتماتاتنا تملس ناب مدرنا تملس اوغزي ابهير ناب هاجرنا تملس ناب هز ناب ولدنا تملس أوكزي أبير نسخة زي بلو طعم أيقونن نسخة زي بلو سنة أيقونن أوكزي أبير ناتك حلوة ندلي ناتك أوكزي أبير مهنات ندلي ناتك هلونا أوكزي أبير ندلي أتعقا خبانا يملس أتعقا خبانا يملس أوكزي أبير أبسان متحلا فن يقرأ تبل نبدالي كم نسوه زيت ريئو جناخي مزغلو كزي أبهير بعال عب اللوحات مزغلو كنا بعال عب فقري يخا أبتي تقباراتنا زي كوني أبتي عشنتنا زي كونس أبتي زل عالم أو محرت كات أمت سنبل عالونا أبتما قد تاتنا زي كونس أبتزبدلناكا أبتزقوطعناكا أبتزحزناكا أبتزقحناكا زي كونس أبتزفصص خبور جم ودخا يسوس كريستوس أبت سناي زي بلنا حزبينا تاك زي أبهير صبوق زي نفلت حزبينا سلام زي نفلت حزبينا تاك زي أبهير محرت سكت قبر الماء نابسانا خبانا خطر حقو اوكزي ابهير عطياتنا نحطيات ابوتاتنا نغرى خطبل عطياتنا نحطيات ابيتاتنا نغرى خطبل اوكزي ابهير نايز حلفة ولد بدل يغرى خطبل اوكزي ابهير ابوتاتنا عطيات قبرو يلو اندما
نحن عجن عباس أمس أرنا تبع هيلو خمسة صحفي عباس أبو تاتنا يقرب لك زيابير عباس أدي تاتنا يقرب لك زيابير نعها قريفهم دد حرت عوات زخدوه نعها قريفهم دد حر بعلات زخدوه نعها قريفهم دد حر ذكرات زخدوه أكزيابير أكزيابير يقرب نعها قريفهم نتام قلتي نمو دغت زعقول نسب زار زقل قلوان بسقدوان زعت أنوان أكزيابير مسام قلت نمو دغت زعقول نكيدان زعتوه يغربل يغربل أكزيابير يغربل حتيات أبوتاتنا حتيات أديتاتنا يغربل حتياتنا أبسانا أكزيابير يغربل بزبدلنا كازبلي بزبحنا كازبلي بزحزنا كازبلي أكزيابير يغرختبل يغرختبل أكزيابير نسأل الله يغربل يغرب الحديات بيت كريستيان إريثرا أكزيابير تاولي دازت أفقى أمر كوزلا بيت كريستيان أكزيابير يغرب يغرب إتا مكففة لمبر حبرة زيت فلت بيت كريستيان إتا مزرع ومبر مئكاب زيت فلت بيت كريستيان اتام من نقق عفنبر فقر زي تفلت بيت كريستيان بيت كريستيان إريترا زيابير يغرب الحاتيات حاتيات باسترات حاتيات ونجلاويان حاتيات ممهران حاتيات شماقلتات حاتيات دياقونات حاتيات ازبك زيابير يغرى خطبل مساخا مفرارة دينجر اي حلو وناك زياب هير عبسان تتوقات عاد اركاس عبقد ميخا دو الزبل لمني سلزم سبارياخا افردي اي توتو جز كامل سلمة عندنا خفتو مستوى علنا دم أبزي أبهر أبرحيو زسمع آزان زرئي أنتي زستوى علبي أبزي أبهر كتبنا بمقدتاتنا خلو أبزي أبهر كنملس أكزيابير نسأل اللونا نسأل اللونا أكزيابير رأسنا زتقبرنا اللو زمن بزحي رأسنا زعشنا اللو زمن بزحي أكزيابير أجيقن عبسانا يفلتنا اللو ودكتنا أكزيابير يفلتنا الله ملسنا أكزيابير ملسنا نباخان ملس عطياتنا قستات يقرأ خطبل عطيات مكان انت يغرى خطبل عطيات مساف انت نصب سلطان يغرى خطبل أكزيابير نصل لنا بس بدل زبل بدل كل يغرى خطبل اللهم زا وجو زبل خدت كله يغرى خطبل اللهم بفلاتن بزي فلاتن قبل عليها يتزاربوك على تعبيتك على تمكعتي أكزي أبهير يغرى خطب لله عبس أم يغرى خطب الحاجات أم يغرى خطب
ኃጢአት ቤተ መንግስት ኤርትራ ይግረክት ብል ኃጢአት መኳንንት ይግረክት ብል ኃጢአት ሰበ ስልጣን ይግረክት ብል እግዚአብሔር ንጽልልሎና ይግረ ኸትብለለም እግዚአብሔር ንጽልልለና በፍላጥን በዘይ ፍላጥን ዝበደሉ ካዘበለ ንሽምካ ዝተጻረርዎ ዘበለን ወንጌል ዝተጻረርዎ ዘበለ ይበተ ክርስቲያን ህዝብ እግዚአብሔር ዘሳረድዎ ዘበለ ይግረ ኸትብለለም ይግረ ኸትብለለም እግዚአብሔር ምህረት አብልዕልዮ ምን እውጃሎና እተዛብካዮም ናይ ንስሓ ጊዜ ኽጥቆምሉ ንዓኻ ኸይፈለጡ ናብ ሲኦል ኣይውረዱ ንብል ኣለና እግዚኣብሔር ንዓኻ ኸይፈለጡ ናብ ሲኦል ኣይኺዱ ንብል ኣለና ዛሃብካዮም ናይ ንስሓ ጊዜ ይጠቆምሉ እግዚኣብሔር ዛሃብካዮም ናይ ምምላስ ጊዜ ይጠቀምሉ እግዚኣብሔር ንልቦም ርታ ንዕንቶም እግዚኣብሔር ክፈቶ ንሓሳቦም ርታዕ እግዚኣብሔር ምሕረት ይኹነሎም ምሕረት ይኹነሎም እግዚኣብሔር ነታ ምድሪ እግዚኣብሔር አምሊኽናያ ኢና ነታ ምድሪ ተዓሊልላ እዩ ነታ ምድሪ ተሰጊድላ እዩ ነታ ምድሪ ተዓጢንላ እዩ ንስኻ ዘይኮንካስ ነታ ምድሪ ኣምላኽ ጌርናያ ኢና እግዚኣብሔር በዚ ኩሉ ይቕረበል በዚ ኩሉ ይቕረበል እግዚኣብሔር በዚ ኩሉ ይቕረበል በዚ ኩሉ ምሕረትካ ይዕዘዝ እግዚኣብሔር ናባና ተመለስ ኣበሳና ምትሕላፍና በደልና ይቕረበል እግዚኣብሔር ካብ ወለዶ ናብ ወለዶ ካብ ትውልዲ ናብ ትውልዲ ናባና ዝተሓላለፈ ዘበለ ናይ መርገም ሓይሊ ኻባና ኣልዕሎ እግዚኣብሔር ኣባና ዘንጸላለወ ዘበለ ዅሉ ጥፍኣት ብሽም ኢየሱስ ክርስቶስ ደው ክብል ቊጣዓኻ ኽመለስ ፍርድኻ ደው ክብል ሴፍ ደው ክብል እግዚኣብሔር ንጽል ኣሎና ነማልድ ኣሎና ነማልድ ኣሎና እግዚኣብሔር ኣብቲ ናይ መፈራረዲ ቦታ ኾይንና ነማልድ ኣሎና ኣብቲ መፈራረዲ ዘለዎ ቦታ ኾይንና ንጽል ኣሎና ኣብቲ ነቓዓ ኾይንና ንጽል ኣሎና እግዚኣብሔር ጸሎትና ንምህለላናን እግዚኣብሔር ክትሰምዖ ነቲ የማኑ ኻብ ጸጋሙ ኽፈሊ ዘይክእል ሕዝቢ ምሕረት ክትገብር ንነነውየ ምሕረት ዝገበርካ ኣምላኽ ንነነውየ ዝረሓርሓኻ ኣምላኽ ነቲ ኣብ ምድሪ ነነውየ ዝነበረ ሕዝቢ ይቕረ ዝበልካ ኣምላኽ ንእንስሳታቶም እኳ ትዘከርካ ኣምላኽ ዘክረና ዘክረና እግዚኣብሔር ምዝካር ዘድልየና ሕዝቢ ኢና መለሰና እግዚኣብሔር ምምላስ ዘድልየና ሕዝቢ ኢና ሎሚ ኣብቲ ነቓዓ ኾይንና እግዚኣብሔር ናባኻ ንጽል ኣሎና ሎሚ ኣብቲ ነቓዓ ኾይንና እግዚኣብሔር ናባኻ ንምህለል ኣሎና ሎሚ ኣብቲ ነቓዓ ኾይንና እግዚኣብሔር ናባኻ ንጽል ኣሎና ኣብ ልዕሊ ሰማያት ኤርትራ ዝተዘርግሐ ዘበለ ጸልማት ሽም ኢየሱስ ክርስቶስ እግዚኣብሔር ክልዓል ንጽል ኣሎና ኣብ ልዕሊ ሰማያትና እግዚኣብሔር ዘንጸላሉ ዘሎ ጸሊም ደበና ኽግፍፍ እግዚኣብሔር ንጽል ኣሎ
فدال وزبله زتوت انا زبله اغان انتاوي اجندا اغان انتاوي بلان بشم يسوس كريستوس كفرس صللخو نتوركم يبناطس بيسوس كريستوس مسمراتهم يبناطس بيسوس كريستوس زعوج وزبله نايطفات اواجي بتن بيسوس كريستوس አብታም ድርዝ ዝራ ዘለና አይመርገም ቃል ይነቀል በኢየሱስም አመዝብናን አወለደናን ተዘርበ ዘበለ ሁሉ አይመርገም ቃል ይነቀል በኢየሱስ ክርስቶስ በጎይታ በኢየሱስ ስም ይነቀል በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ይነቀል በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ይነቀል ሜሾፓናማ ጋሶፔዲያና ማሶፔዲያ ኤልኮሶቶሌቨርዶ ሳናማ ጋንዶፔዲያና ማሶፔዲያ አስተ ጸልማት ይሰባበር በኢየሱስ ክርስቶስ አስተ አጋንንት ይሰባበር በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ንቀስቲ ሰብረ ነሆይናት ይቀራስሞ ለሰረገላታት በሐውየን ድደም ተባይሉ ከምተጻፈ ሼባ ሐሶፔዲያና ማሳታላባ አስተም ይሰባር በኢየሱስ አስተም ይሰባር በኢየሱስ Nego sata Sherberto sepediana ma sopedia Maugio mi sabar Jesus Maugio mi sabar Jesus Naitfaat sefi sabar Jesus Christos Nikamo lena betabishim bugaita Jesus Christos Nikamo lena betabishim bugaita Jesus Christos Nikamo lena betabishim bugaita Jesus Christos Nagruton qolti zerzer Nagra asmat enata ti zerzer ነገር ማውደቅት ዘአጎል ይዘርዘር አባ ሳናማ ጋሶ ፔዶኖ ሞሴ ፔዲያና ማሶ ፔዲያ ሸካናማ ሶ ፔዶኖ ሞሴ ፔዲያ ቃል ኪዳኖ ምፍረስ በኢየሱስ ክርስቶስ መምሃሃሎ ምፍረስ በኢየሱስ ክርስቶስ መስዋዕት ዳቶ ምደንከል በኢየሱስ ሸማሃ ሶ ፔዲያ Eleberto senemendo leverdo sopediana ma sopedia Elege sotonomo sopediana mo sopedia Elconomo sopedonomo sopediana ma sana maganda Eleberto sateleverdo sopediana ma sopediana ma sana magando Elco satana ma sopediana masa Amro zuqwazatsar zebele hullo አጋንንታ ወኃይል በስም ኢየሱስ ክርስቶስ ይበተን አባምሮ ሰባ ጽርዑር ድዝገብር ዘበለ ሁሉ ምስሐሳብ አምላክ ዝጻላ ዘበለ መስፈልጠት እግዚአብሔር ዝጻላ ዘበለ በኢየሱስ ክርስቶስ ስም ዝፈረሰ ይሁን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ዝፈረሰ ይሁን ንቃሞለና ንደጌታ ሲኦል ንቃሞ ማአለና ንደጌታ ሲኦል ንቃሞ ማአለና ሸበሆ ሶፔደነማ ሶፔዲያ Elko sopedia no mo sopedia Habstafala le bota na hagazin nredi etin zita agagab zebele nam midrina nab ayeratna nab samayatna azqarb zebele kullu halqnat sultanatna aytalmat gezet alam bishim yesus kristos ab samayatna khay qarbuna asro malena bishim yesus kristos ab dobatna khay qarbuna asro malena በስም ኢየሱስ ክርስቶስ አምድርና ኸይ ቀርቡን አስሮ ማለና መስመራቶም ይበንጠስ በኢየሱስም ኔትወርክም ይበንጠስ በኢየሱስ ክርስቶስም ቃንቆም ይደባለቅ በኢየሱስ ክርስቶስም አጀንዳም ይፍረስ በኢየሱስ ክርስቶስም ማላባ ሶፔዲያና ማሶፔዲያ Elebe soto remedi anama sopedia no mosepedia anama gas Eleberto sopedia no mosepedia anama gas sopedia no mosepedia El tota zeretat agananti innaqal zeretat diablos innaqal zeretat agananti innaqal zeretat diablos innaqal abta midr tezere zebele hullo kirdad bi Jesus Christos sim innaqal abzezbez tezere zebele kirdad bi sim Jesus innaqal zere diablos innaqal ዛሬ አጋንንት ይነቀል አባዛይ ተገለ ተግል ይነቀል በጎይታ በኢየሱስ ክርስቶስ ሼማሃናማ ሶፓናማ ጋንዶ
Alava sonamagando pedonomose pedia. Hallelujah, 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 hallelujah. Shem kabla ale medrnan ujolna. Goita Jesus. Shem kabla ale samayatnan ujolna. Shem kabla ale hizbnan ujolna. Shem kabla ale waladnan ujolna. Sim Jesus Kristos ujolna. Eti abla ale kull halq anna sultanat hallelujah. Ras zgona sim Jesus Kristos ujolna. Some kind of which all in a hallelujah. Thank you, Lord. Thank you, Lord. Hallelujah, Jesus. Hallelujah, some cabro hirun. Hallelujah, some kai kados, some cabro hirun exiab here. Some kai alival exiab here. Some kai river, hallelujah. عب نقص عب أملاك عب قويتا زيت الوات زيت غير زيت السعر هاليلويا زيابهير تواقعي زيابهير سعري هاليلويا زيابهير تواقعي زيابهير سعري Thank you Lord قويتانا مسكنا كالونا شمكابرو خيخون فزمع التزب كرمي غاخن كون عبكر مهلونا خن كون أنا ملكك خن سجدل خن خبرك صغات بلا الناس بلا خلو خن سما أنا مهار خن لبم سلي وطن أصل ولد الناس لزبنا كرمي خا أوك زياب يركن مالج زي زي سلا ذهب كنا أنا مسجنا كالونا ومن عمل أخيك كما خازب لك وحد ما يلبون نزبك حلو نزبخا قواسيو نزبخا خا أبارك بإيسوس كريستوس آمين